ناظرين عام نيوز کان توهان کي اپڊيٽ ڪندا هلون ته ڳڙهي ياسين ٽائون ڪاميٽي جو چيئرمين آغا شجاع خان دراني ڳوٺ ترائي پهچي ويو جتي چيئرمين شڪارپور ضلع ڪائونسل سردار زاده ذوالفقار علي خان ڪماريو کي ضلعي چيئرمين ٿيڻ تي گلن جا هار پارايا ۽ مبارڪباد پيش ڪئي ان موقعي تي Syed Ashiq Ali Shah vice chairman Garhi Yasin town Abid Hussain Memon ۽ ٻيا ساڻس گڏ هئا. جڏهن ته ڪمارائي هائوس تي مارڪيٽ ڪاميٽي ڳڙهي ياسين جو chairman Ejaz Ali Mishwani, population officer Nazir Hussain Shah Mishwani, Azhar Ali Keher, Abdul Latif Mangrio, Raja Khan Jakhro, Waseem Ahmed Khaskheli پڻ موجود هئا. عبدالرشيد مهر، آواز مهراڻ نيوز، ڳوٺ ترائي، تعلقه ڳڙهي ياسين.